جیڑھا ہے او ٻہہ کریں تے سارے دوست کٹھے تھیندن تے ہک ٻئے دے نال جیڑھا نا حال حوال کریندن۔ منیر خان دریشک صاحب جیندے دیرے دے اتے اساں آئے ہوئے ہوں، ایں وقت موجود ہن اتھاں کے۔ سپرائٹ انہاں نے منگوائی ہوئی ہے ساݙے واسطے، اساݙے ایچ کے ٹی وی دے مالک حاجی کالو صاحب تے اساݙے دوست سوہݨے تے من موہݨے اے ڈی دریشک صاحب تے نال شاہد دریشک صاحب ٻیٹھے ہوئے ہن۔ اساں شاہد دریشک صاحب نوں ایچ کے ٹی وی دے حوالے نال پچھسوں کہ انہیں کوں اے چینل کیویں لڳے، کیونکہ او ساݙے مستقبل سبسکرائبر ہن۔ شاہد بھائی، کیا حال ہن سئیں؟ ٹھیک سئیں، اللہ دی مہربانی۔ اے تساں ساکوں ݙسوسو جو ساݙا ٹی وی چینل تہاکوں کیویں لڳے، تے لوگیں کوں اکھیسو وی سہی کہ اینکوں سبسکرائب وی کرن۔ ٻہوں ٹھیک ہے چینل، ماشاءاللہ، اللہ تہاکوں ایہو کرے، کامیاب کرے، لوکاں کوں وی آکھسو جو سر کریسن۔